میݙے دل دی ٹھنڈک، میݙے روح دا چین ہے۔ میݙے دل دی ٹھنڈک، میݙے روح دا چین ہے، جو در سال مدنی دی مالک دی دین ہے۔ کیݙا خوش نصیب ہاں میں دنیا تے انجم، مدینے دے شہر اچ میݙا رہن سہن ہے۔ تے اس توں بعد سئیں کہ تݨ مار نہ یار فقیریں دو، توں ویسیں رل، ساݙے نال نہ ڄل۔ تݨ مار نہ یار فقیریں دو، توں ویسیں رل، ساݙے نال نہ ڄل۔ ست ماڑ کوں چھوڑ کے جھوپڑیاں وچ نہ تھی بے مل، ساݙے نال نہ ڄل۔ ساݙے شوق شہانے ہن کائنا، تیکوں یار ہے بھل، ساݙے نال نہ ڄل۔ اساں انجم رول کے راضی نہیں، کہیں باغ دا پھل، ساݙے نال نہ ڄل۔ تے کاں کاں کر کے کوکدے ٻیٹھن، ݙکھ دے ڳیرے گھوکدے ٻیٹھن۔ پیر سنبھال کے رکھیں انجم، چودھاروں مشکی شوکدے ٻیٹھن۔ تے تیݙے شوق دے شعلے ایں بھڑکن، تیݙے شوق دے شعلے ایں بھڑکن، اساں اڄ تئیں ہجر دی بھا وچ ہیں۔ سکھ سودھے سب ارمان میݙے، رکھی آپ دھیان پناہ وچ ہیں۔ ساہ جان لباں تے آ ڳئے ہن، کہیں ٻال یتیم دی آہ وچ ہیں۔ رکھی انجم آپ خیال ساݙا، ہݨ بس اے آخری ساہ وچ ہیں۔ تے توں کھل ودا تیݙا ہے کیا، توں کھل ودا تیݙا ہے کیا، اپݨے یا بھاویں غیر کھلا۔ تیݙی دید کوں سکدوں انجم، ہک وار مٹھل چا سینے لا۔ ٻہوں مہربانی سئیں۔